اهدنا الصراط المستقيم، صراط الذين اللهم صل على محمد وآل محمد۔ تکلیف کرو، صلوات پڑھو۔ مجمع کافی ہے، صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، خالق حقیقی دا نام بلند ہے، اچی آواز نال نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ دعا ہے مالک کائنات عظیم بارگاہ رواج عبادت شمار فرماوے۔ بانیان مجالس دا پرخلوص اہتمام حسین دی ماں اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جتنے قدم چل کے آئے ہو، سخی شبیر دی ماں تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ کوئی لمبی مجلس نہیں پڑھݨی، مقصد حاضری ہوندا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مکاݨ دے ݙینہہ ہن، ذاکر پڑھݨ والے کافی ممبر تے موجود ہن، میݙا بھرا وی آ ڳئے۔ تقریباً ہر ممبر تے آہدا رہنداں، گھروں اے سوچ کے نہ آیا کر جو پڑھݨ والا کون ہے، کتھوں آیا ہے تے کے پڑھنس۔ ہر ممبر تے ایہا آہدا رہنداں، گھروں سوچ کے ایہو آیا کر، کیݙے سوہݨے پئے وسدے ہن مدینے والے سید۔ مسلماناں انج اجاڑن، قبراں نال قبراں نئیں رلیاں۔ بسم اللہ کراں۔ رووݨ تیݙا اپݨے مقدر دا ہے۔ میں آہدا رہنداں، ہر اکھ شبیر کوں نئیں روندی۔ اکھ روندی اوہا ہے جس اکھ تے مہر ہوندی ہے بھیݨ تے بھرا دی۔ انصاف نال ݙساؤ، رووݨ آلیو، زہرا دی دھی ایہو جئی اجڑی ہے جو 5 سال تک گھر اچ وت بھا ہی نہیں ٻلی، سر دے وال ہی نہیں دھوتے۔ معلم کثیر روایت کریندا ہے، جݙاں میں دربار اچ ڳیا نا تو مختار دی پہلی پیشی آئی۔ دربار اچ ابن زیاد دے سامݨے کھڑا ہئی۔ اے آہدے میں ونڄ کے خط پیش کیتا ہے۔ ابن زیاد خط دو ݙٹھا ہے۔ وت سپاہی کوں حکم ݙتس جو مختار دیاں کڑیاں کڈھ گھن۔ اے آہدے جݙاں کڑیاں نکلیاں س نا، میݙے مونڈھے تے سڄا ہتھ رکھس، میکوں آکھس، معلم مہربانی کر، میکوں وکھری جاہ تے گھن جل۔ ہݨ جیڑھا رووݨ آیا ہے، معلم آہدے میں سمجھا ہے شاید قید جو گزاری اس، میݙے کنے گھر دا حال پچھدا ہوسی۔ معلم آہدا ہے، میں مر ونڄاں ہا، اے لفظ میں نہ سݨاں ہا۔ جݙاں میں وکھرا گھن آیا، ٻاندھی جا تے ڈھا ہی نکلیس۔ میݙے پاسے ݙیکھ کے ایہو کجھ آکھس، معلم، اللہ دے ناں تے ݙسا، زینب اڄاں جیندی ودی ہے؟ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، تیݙی سمجھ دا صدقے۔ میں آکھیا، ہا مختار، جیڑھے ݙینہہ دیاں ول ڳئین، ݙو کم کریندی ہن، یا اللہ دی عبادت یا حسین دی غربت کوں روندی ہن۔ بس اس لے آکھس، مالک اتنی طاقت ݙے جو میں سیداں دے گھر اچ بھائیں ٻلہا گھناں۔ ترائے کمیناں دے سر بھیجس۔ ابراہیم کوں آہدے، لڳا ونڄ میݙے سردار کوں آکھیں، چاچا پیا آہدا ہئی، مویاں نال مر کوئی نہیں ویندا۔ ݙاݙے آلا تخت ملئی، توں تخت تے آ ونڄ، میں نوکر بݨ کے تیݙی نوکری کریساں۔ او مٹی تے ٻہہ کے رووݨ آلا، جݙاں ابراہیم آکھے نا، چاچا پیا آہدا ہئی، تخت تے آ ونڄ، اس ویلے ہنجوں لڑھݨ لڳ ڳئیاں۔ ابراہیم دے پاسے ݙیکھ کے ٹھڈا ساہ بھر کے آکھس، ابراہیم، مختار کوں آکھیں، بیمار ہاں میں، میں کوفے آ نہیں سڳدا۔ سید آہدے، میں شام دا قیدی ہل ڳیا ہاں، اے تاج ٹھہا نہیں سڳدا۔ غریب آہدے، ساݙے لکھ دشمن تھی قتل ونڄن، میݙا اکبر آ نہیں سڳدا۔ دربار دی پیشی میݙیاں پھپھیاں دی تے سجاد بھلا نہیں سڳدا۔ بسم اللہ کراں، بس رووݨ آلیو، سجاد اندر داخل ہوئے، پھپھی اماں، چاچا تخت تے آ ڳئے، ظالماں دے سر بھیجیس۔ علی دی دھی پچھئے، سجاد ݙسائے، جݙاں واپس ولݨ لڳا ہے نا، اس ویلے ہک مستور آئی جیڑھی تتی دھپ تے ٻیٹھی ہئی۔ ایہو کجھ آکھا، سجاد، میں تیݙی غریب ماء ہاں۔ سجاد، کے پیا آہدا ہاویں، بھرا مختار کیندے کیندے سر بھیجن؟ رو کے ݙسس، عمر ابن سعد، شمر تے خولی ملعون۔ اس ویلے پتر دے پاسے ݙیکھ کے آہدی ہے، جتنے ݙینہہ بھرا دا سپاہی راہوے، اوندی خدمت کریں۔ جݙاں ٹرݨ لڳے نا، اپݨی طرفوں نہ، میݙی طرفوں بھرا مختار دو پیغام ݙیویں۔ اونکوں ایہو کجھ آکھیں، دھپاں تے ٻاہݨ آلی بھیݨ پئی آہدی، اڄاں او نئیں پکڑا جئیں میݙی لولی دی رونق ونڄا چھوڑی ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بڑی منظور مجلس ہے، بسم اللہ کراں۔ بس رووݨ آلیو، سجاد آ کے ابراہیم کوں پیغام ݙتا ہے، مک ڳئی میری مجلس۔ ہک ویݨ تے ممبر بھراواں دے حوالے۔ آ کے پیغام ݙتس، مختار آکھے، جلدی کرو، کمینے کوں پکڑ کے میݙے کول گھن آؤ۔ جݙاں سامݨے آئے نا، مختار ݙیکھ کے روندے روندے غش کر ونڄے ہا۔ اس کمینے کوں پچھݨا پئے ڳئے، مختار، میکوں اللہ دے ناں تے ݙسا، میݙو ݙیکھ کے کیوں روندا ہیں؟ مختار ٹھڈا ساہ بھر کے ایہو کجھ آکھے، کمینہ، میں سݨی ٻیٹھاں، کربلا دے میدان اچ او ماواں وی ہن جنہاں دے 18 سال دے ٻچڑے مارے ڳئن۔ ماواں چھاں تے ٻیٹھیاں ہن، ٹھنڈا پاݨی پیاں پیندیاں ہن۔ او ماواں وی ہن جنہاں دے سہریاں آلے مارے ڳئن، ماواں چھاں تے ٻیٹھیاں ہن، ٹھنڈا پاݨی پیاں پیندیاں ہن۔ اللہ لعنت کری، سچ ݙسا، رباب دے پتر کوں کیڑھے رنگ نال مارئی؟ نہ ماء چھاں تے ٻاہندی ہے، نہ ماء ٹھنڈا۔ واہ واہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، نوکراں، بسم اللہ کراں، بڑی منظور مجلس ہے۔ بس رووݨ آلیو، سر قلم کیتس۔ ابراہیم آہدے، میں ونڄاں؟ آہدا، نہیں، تیں نہیں ونڄݨا، میں آپ ویساں۔ دیگر پئی ڈھلدی ہئی۔ جݙاں پہنچے مدینے، دروازے تے دک الباب کیتس۔ مختار آہدا ہے، میں ݙٹھا ہے، میݙا بھتریجا سجاد ہے، جھکی ہوئی کمر ہے، چٹی ݙاڑھی ہے۔ رووݨ آلیو، سجاد قریب آ کے نا، متھے تے ہتھ رکھ کے ایہو کجھ آکھے، چاچا، میݙا سلام ہووے۔ مختار رو کے ایہو کجھ آکھے، سجاد ہیں؟ ہا چاچا۔ رو کے آہدے، ٻچڑا، ݙاڑھی چٹی تھی ڳئی ہئی۔ آہدے، چاچا، جے سچ پچھدا ہیں، میکوں پھپھی زینب دی قید کھا ڳئی ہے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں، نوکراں، چاچا، بڑی منظور مجلس ہے۔ رووݨ آلیو، ݙیکھ کے آہدے، سجاد، میں گھن آیاں تیݙے بھرا دے قاتل دا سر، مہربانی کر، اس دی اجرت منگداں۔ اس لے رو کے آکھا، چاچا، توں تاں ڄاݨدا ہیں میکوں شام کھا ڳئی ہے۔ آہدے، سجاد، ہور کوئی شے نہ منگدا، ایہا اجرت منگداں، اپݨی ماء کوں آکھ، دھپ چھوڑے تے چھاں تے لڳی ڄلے۔ مک ڳئی میری مجلس۔ رووݨ آلیو، سجاد آہدا ہے، میں مر ونڄاں ہا، اے منظر میں نہ ݙیکھاں۔ میں آیاں، جݙاں اندر داخل تھیاں تاں میں ݙٹھا ہے، میری ماء زمین تے ستی ہوئی ہے، زمین تے ہولے ہولے ہتھ مریندی ٻیٹھی ہے تے رو رو کے اکھیں بند ہن، آہدی ٻیٹھی ہے، اصغر، ماء اڄاں جیندی ودی ہے۔ واہ واہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اصغر، ماء اڄاں جیندی ودی ہے، او میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ رووݨ آلے، بسم اللہ کراں بھائی جان، میں نوکر ہاں۔ رووݨ آلیو، سجاد ماء دے قریب آ ٻیٹھا ہے، میݙی سئیݨ دی اکھ کھلی ہے۔ بسم اللہ سجاد، گرمی ڈھیر ہے، کیوں آیا ہیں؟ اماں، چاچا مختار آیا کھڑا ہے، اصغر بھرا دے قاتل دا سر گھن آیا ہے، میݙی سئیݨ نے دعا ݙتی ہے۔ ہݨ منظر تیں ݙیوݨا ہے۔ سجاد ماء دے قریب آ کے نا، ماء دے چٹے سر تے ہتھ ہی رکھے تے دھیمے جئے لہجے اچ ماء کوں ایہو کجھ آکھس، اماں، چاچا اجرت منگدا ہے۔ او مٹی تے ٻہہ کے رووݨ آلا جݙاں آکھس اجرت منگدا ہے، تڑپی ہئی بتول دی نونہہ۔ اس لے سجاد دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد، مختار بھرا میکوں غریب سمجھا ہے؟ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میں تاں بتول دی نونہہ ہاں، اگر آکھے تاں میں جنت دی رسید لکھ ݙیواں۔ بسم اللہ کراں، نوکراں چاچا۔ اس لے آکھس، نہیں اماں، چاچا جنت نہیں منگدا، آہدا ایہو کجھ ہے، دھپ چھوڑو تے چھاں تے لڳے ڄلو۔ سجاد دے پاسے ݙیکھ کے آہدی ہے، تیݙا کے پروگرام ہے؟ رو کے آہدا ہے، اماں، دل تاں میݙا ہی آہدا ہے، چاچے دے احسان ہن، دھپ چھوڑو تے چھاں تے لڳے ڄلو۔ رنی ہے میݙی سئیݨ، پتر دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد، ہک کم توں چا کر، میں چھاں تے لڳی وینی آں۔ آہدے، اماں، کیڑھا کم؟ آہدی ہے، سجاد، اکھیں آلی رت توں چا بند کر، میں ہݨے چھاں تے لڳی وینی آں۔ نوکراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اس لے آہدا ہے، اماں، میں قبر اچ روساں، میں محشر اچ روساں، میں نال ہام، جیڑھے کمینہ آہدا ہئی، کتھے غازی دی بھیݨ؟ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بڑی منظور مجلس۔ رووݨ آلیو، اس لے آکھا، سجاد، میں تیݙے پیو نال وعدہ کر آئی ہاں۔ مک ڳئی میری مجلس، اللہ گواہ ہے، منظر کئیں ݙٹھا ہے؟ بتول دیاں دھیاں ݙٹھا ہے۔ ݙوہیں بھیݨاں بھرڄائی آلے پاسے ٹریاں، جیویں علی دیاں دھیاں کوں آندا ݙٹھسی۔ تلیاں ٹیک کے مٹھی توں اٹھی ہے۔ ٻاہیں ودھا کے آہدی ہے، بسم اللہ، او بتول دیاں دھیاں کیوں آئیاں؟ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اس ویلے میری سیݨ آہدی ہے، بھرڄائی، میں سوال کرݨ آئی ہاں۔ میکوں اللہ دے ناں تے ݙساؤ، دھیاں دے پیکے کوݨ ہوندن؟ آہدی ہے، پیکے تاں پیو تے ماء ہوندن۔ بی بی آہدی ہے، پیو تے ماء مر ونڄن، وت پیکے کوݨ ہوندن؟ آہدی ہے، بی بی، وت بھرا ہوندن۔ میری سیݨ آہدی ہے، میݙا ݙیکھ، جئیں بھیݨ دے بھرا مر ونڄن، وت پیکے کوݨ ہوندن؟ آہدی ہے، بھرڄائیاں ہوندیاں۔ نوکراں، نوکراں، جے چنڳیاں ہوون۔ اس ویلے ݙیکھ کے آہدی ہے،